سلام عزیزم. ایده پیده با من بیتا قصه قشنگ شماره بگم. اسم همه قصه ایسه طلای ملخ. روزی روزگاری ایتا مرد خیلی مهربان و خیلی کاری ایتا زمان من زندگی کنید، اما کشاورز و هر روز شایی خودش مزرعه رو کار کشاورزی انجام دهید و پولی که به دست آوردی اون اوسادی برای مستمندان، فقرا و معلولین خرج کنی اوشانه. گیل قصه امشب قصه زکان قصه طلای ملخ. گیلی که بگردان و اجرا اشرف کریمی، رشتی گویش من، دیچین و چین جواد اسقری. ابر رامه گیل قصه کانال میان جمو جوره بسته. سلام عزیزم. ایده بده با ما های بیتا قصه قشنگ شماره بگم. اسم همه قصه ایسه طلای ملخ. روزی روزگاری ایتا مزرعه یعنی ایتا مردی زندگی بودی که خیلی کاری بود و خیلی مهربان و آدم دوستان همه دوست داشتی و خیلی به فقیران و مستمندان و معلولین کمک کنی. به خاطر هم تمام مردم را دخلید عمو خیرخواه. عمو خیرخواه هر چیزی که از خودش زحماتی که کشید، خودش آه و خودش مزرعه یعنی اون بین مردم فقرا استفاده کنید. به خاطر همون مردم علاقه به قشنگ کردن بنوید. باشد بقیه داستان گوش بدید. روزی روزگاری تا سرزمینم یعنی ایتا مرد با ایمان و خوش اخلاق زندگی کنید که خیلی دوست داشتی به دیگران کمک بکنه. اون همیشه آدمای فقیر و بیچاره و معلول کمک کنی. برای کمک کردن به اوشان خیلی تلاش کنی، خیلی زحمت کشی و به خاطر همون آدمایی که اونا دور بر ایسابید اونا تو خدید عمو خیرخواه. امرد مهربان خوب مزرعه میانی کشاورزی کنی و پولی که به دست آوردی همه برای یاری و کمک مستمندان، فقیران، بیچاران و معلولین کنی. یک روز از روزان که عمو خیرخواه تمام خوب پولان همه برای فقیر فقرا خرج بکده بود، مسیر رامی شونده بود. این نفر که به نام حیدر بود کارگر بود، کارگری کدی. از اون را که رد بوده بود عمو خیرخواه دینه ازش خیلی که تو اگه پول داری که یه چیزی برفدی میزنه و چه مدتیه من سر کار نشم میزن مزکن همه گرسنه دی، هیچ پولی ندارم که باشم ایچی بهینم ببرم به خانه و شنفدم بخورید. عمو خیرخواه دست کنه خو عجیب، دست کنه خو عجیب دینه هیچی نرم. همچنان که گردستان دو که بدونه خجیب من چی داره خود دست بازه کنه. خستی که هنوز حیدر بگه که خو هیچی ندارم ایتا ملخ عمو خیرخواه دست بیان نشینه. ملخ توی نور خورشید درخشش زیادی داشتی، مثل طلا درخشان بود. عمو خیرخواه
همچنان که ملخ نگاه کردند بود که ان توی نور آفتاب درخشش مثل طلا داشتی، ان خجالت کشه رو داشتی که بگه خو هیچی ندارم طرفدم. اما ملخ و سنه نه هیدر دستم یعنی وقتی که نه اویه به قدرت خدا معجزه به ملخ تبدیل به ایکه ملخ مصنوعی طلایی به. ملخ هم از حد معمول خودش بزرگتر بود. اما خیرخواه انگه که انا ببر ملخ طلایی ببر بفروش تی زندگی بگذرن، تی زن بچه آزوغه ببر. هیدر ملخ طلایی برای فروشه اون پول امره زمین هنه، اسب هنه، گاو هنه، خانه هنه، کشاورزی کنه تا اینکه حتی روز به روز گذره هیدر کار روز به روز بهتر و بهتر و بهتر به تا این روز خوره فکر کنه که خب الان که دمی باز خوب واسه پس خوب من بشم ملخ طلایی دواره از آقایی که بفروختم بینم ببرم فدم امو خیرخواه شه و ملخ طلایی از آقا پس گیره و پول شفده اون اوسنه اوره برای امو خیرخواه. نه امو خیرخواه دستم یعنی امو خیرخواه وقتی خود دست بازه کنه از ملخ انا دستم یعنی ملخ به قدرت خدا دوباره به اون ملخ اصلی به وگرده به حالت خودش و پر زنه بریزشه. اما خیرخواه با لبخند و ملیح خودش نگاه کنه به هم ملخ که دوباره وگردسته به خودش جایگاه و پر بزه بشو. خیلی خوشحاله بسته. اما خیرخواه با لبخند که هیدر جان اون روزی که تو تنگ دست بی و فقیر بی به قدرت خدا ملخ تبدیل باسو به یک ملخ طلایی که بتنه تر از تنگ دستی در ببره و الان دوباره ملخ جان بگیفته و به طبیعت بگردسته. هیدر از دیدن چنین چیزی اشک از چشم سرازیر به و سر نهه به خاک و سجده کنه. خدا حافظ. گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.